تیاری، کیڑھے ویلے آ ونڄے واری، کیڑھے ویلے آ ونڄے واری۔ رکھ ہر ویلے موت دی تیاری، کیڑھے ویلے آ ونڄے واری، کیڑھے ویلے آ ونڄے واری۔ رکھ ہر ویلے موت دی آوݨ دا مقصد بھل ڳئے، آوݨ دا مقصد بھل ڳئے، کیوں دوزخ اچ سڑݨ تے تل ڳئے، کیوں دوزخ اچ سڑݨ تے تل ڳئے۔ شیطان دی من کے ہو رل ڳئے، ݙے چھوڑ شیطان دی یاری، ݙے چھوڑ شیطان دی یاری۔ رکھ ہر ویلے موت دی تیاری، کیڑھے ویلے آ ونڄے واری، کیڑھے ویلے آ ونڄے واری۔ کوئی ڳالھ سمجھ آندی پئی؟ آکھو چا سبحان اللہ۔ کیا بات ہے سید۔ میݙے واسطے نہ، ساݙے بھرا واسطے، اتنا سفر کر کے آئے وے، تے ول ہوندے واسطے آکھو چا سبحان اللہ۔ چھک کے آکھو سبحان اللہ۔ اے کھڑا روز جنازے پڑھدے، کھڑا روز جنازے پڑھدے، نہ رب دی ذات توں ݙردے، نہ رب دی ذات توں ݙردے، نہ رب دے گھر وچ او وڑدے، نہ رب دے گھر وچ او وڑدے، کر ول ول توبہ زاری، کر ول ول توبہ زاری۔ رکھ ہر ویلے موت دی تیاری، کیڑھے ویلے آ ونڄے واری، کیڑھے ویلے آ ونڄے واری۔ کیا بات ہے سید۔ اتھ وانگ مسافر آئے ہیں سئیں، اے سمجھ تیاری پکی اے۔ کوئی آندا پئے، کوئی ویندا پئے، نہ زندگی پیاری پکی اے۔ نہ عمل کیتوں سئیں رس ویسی، اے ڳل تاں ساری پکی اے۔ وچ قبر دے عامر کم آسی، قرآن دی یاری پکی اے۔ او کیڑھے دنیا تے پکے ہن دیرے، ٹر ڳئے ہن وݙکے وݙیرے، ٹر ڳئے ہن وݙکے وݙیرے۔ ول تھیسن قبراں وسیرے، اڳوں ہوسی قبر اندھاری، اڳوں ہوسی قبر اندھاری۔ آخری شعر آکھو چا سبحان اللہ۔ سبحان اللہ، کیا بات ہے۔ جیڑھا میں شعر پڑھدا پیاں، دعائیہ شعر ہے، تساں آمین آکھݨی ہے۔ محبت نال آکھو سبحان اللہ۔ کیا بات ہے۔ اے میری محنت ہے، میری محنت ضائع نہ کرائے۔ چھک کے آکھو سبحان اللہ۔ او ہووے کاظم وقت قضا دا، ہووے کاظم وقت قضا دا، شالا تھیوے کرم خدا دا، شالا تھیوے کرم خدا دا۔ کیڑھا؟ اے اکھیں ݙیکھن چہرہ ودہا دا، ہووے کلمہ زبان تے جاری، ہووے کلمہ زبان تے جاری۔ اے رکھ ہر ویلے موت دی تیاری، کیڑھے ویلے آ ونڄے واری، کیڑھے ویلے آ ونڄے واری۔ ہر ویلے موت واسطے تیار رہیا کر۔ کوئی وقت کائنی، کوئی وقت مقرر کائنی، کیڑھے ویلے ویلا آ ونڄے۔ تو ہݨ محبت والا نعرہ سݨاؤ، میں قاری صاحب کوں دعوت کتاب ݙیواں۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ پچھلے دی بالکل آواز کائنی۔ نعرہ تکبیر۔ جیندے تابع امر شمس تارے قمر، کیا حجر کیا شجر، سب دی رکھدے خبر۔ ایجھیاں معتبر کوئی نی آندا نظر، جیندے قدماں تے سر کھڑا جبریل دھر۔ کیوں نہ ریساں کرے عرش اوں فرش دیاں، جیندے سینے تے مرسل عظیم آ ونڄے۔ اوں گناہگار امت دی کیا بات ہے، جیندے ونڈے محمد کریم۔ صلی اللہ علیہ وسلم۔ سبحان۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ